سلام سلام فتواتن كبرانن أما العالم تركوا نيشان علي بيت السد كمي تخونوا كل سلام زابير مسكن بوجني سلاميين نسخاتكم وين ببزلكم هو سلامكم يزحلنا كبرات حواتي انكو عدما ناوشان علي بسلام مزاهم نيلو معنتي فيديو زخون كعني وعلي كاريكم مزيني خوغرا من قدخم وين تمرتتم مهار ليهم بايزوي أنا زعدي مرر زبالن انتايديو ونت هزونا كحزن وأبرق زلا خنس ونت أكيد مرة سرح خن بيانس جنزبي خصلك نيو دحنا دوموز أبزي أجن حدتي مع التاوتوز أجازة خرايديو سبيزاريو نيو عد عربنا برحواتكو من نجر كله تخيلنا إنا كور حول موز نخفلنا أبزي أجن تا مع التاوت سرحة خن ورحاوت سرحسي نبعل خاون سيت أخلك كنا نه إثيوبيا زل سرح بتعمي قتال بني بعل خسرح وينقادي ويكحر حد نجر سرح اللي كاتزي تنقصايس كم معلته وسرح بتعمي قداي ونت أنا بتعمي مزحزني ولا معلته وسرح كسرح خلودي كنترال كسرح خلودي بتعمي مزحزني خام عادتي من بق عرس خزيت لو اللي سرحينا أفسد زلخن أنكر كن سرحك ولكن يفتو أنا خعبزي زرعتني هاي قصر ما يبعلي ناس تخير يعني إيديك من قليل ماريامن إيدي كلب بعلس يحس ما يخوني إيدي صحتي حزوه وق أي جبت أي زرقح ليت عسرت حد ساعتي أنا كعد عارف ما أقول لك عرف لاني رجني يخون الليل عسرت حد ساعات عسرت ساعات وين تسأل اللو مشت كان دي ساعات تأتلكمني بناي إثيوبيا قصازرا ساعات حد فرعانياتو أبيت وعلت لكمني مستمسرحتني ولا معلتها ونخنسي معلتها وسل سرحو حدا مساعتهم كم زيا ومساعتهم تطاقوا يولو تريهم تقبلهم تحجزهم قاله كاو ساعتهم بيان ساعات كل 9 3 أيام صراحة الجمهور في يوم يمزمزو كلاي كعني ما يجسد بعد ما يبعد سلازستيو نقول ساعات 10 حدا يستسرنا قريك قالكم بقى جندمو جنزب سلاز حضرك كده نخلو بصراحة خد جوري تخيلني خا النوزي ياو ما يستي ما يبون بخيرا بيدي كيرنا قد أبويو ياو حق من زراب داخل سزيات أرزايات أرزو بعلوسي أنا بسدت كله ودي أجي لريكم نيرجن مزيري أيس لزبالة شوليت أرزو بنامن دجنا وغيره كمن دجنا عايز أسرح له بتشا تمسكن يا خول حزون كتش عايز أربن كاوزي ما يستينا ودينا دما أوزي كعني حدش نجار كريكم إياه ناي سيراميك واقع يا خريكم مالتيو انقري لك عبيت ويا معري سيراميك أوزي حلفة بديك أدمي صومن ديقبر صومن قبري من أسلكم تريوت خاليهم زيرعهم مو واقع سيراميك سريح لكم نيرة دولار ناموس تاخبو جاز إذا برزلما واحد كيوسخ جاز مسرح تركو ويكعني سيراميك نايمك زي حساب زلكم إلى عريب لكم نيرة دام حد استاجر دشك سرح خذيت جار لكم مكوبين بحيفكم لينيركم أنا جل لك كم بعليس لازج إنه قال نخلص هون كم حضريت أحلف ويا نيرة إنه ياوز حس جزء دولار بتعمل كم زو السخار يهم بحدا جزء إنه 280 شدشن ده يوزله حد مهرات دمو دولار كل 100 قرش كأت يمزلوا وزلونا عندك عبيت وي كاوس حد جزيس بقى ناي سيراميك نجر دك أس كالي إنه نيرو دك أس كالي نير دك عبيت وي إن نمت هيديو حد جزء سرحكم سيراميك يجوركم تعتوا تدخل إنكم حزب زخابي نازلنيو سيراميك كيك ونك ألم كيك ورزقتوا ون وبقى حزبيتنا 4 كاري 4 خلاص سرحتو خينا قلت خلاص بتشاس ريحهم زقاتوني جاز خراي مرير وسه عدوا كواسي نسالو لنا مرق اس شوعه شمونت شيخات كاريو ابزي وشت ختمات تخينو مالتيونا جاز خراي مرير وخاو عنشتي كتما تخينكم اتاويكم بقولك عنشتينا كل سصيلي زعتو زلقنا عيين ناي سيراميك نجر دق اسكالي انه نيرو نياتون كان معلتي يزوسخ قدمي 3 خلطور حس شحن 300 شحن 400 زنابرة ناوشن 500 8 نديو إلى بقى مصاريح لكم نيرة كاو حز خاعة زي تحسب دولار سلازو السخة ولا تقحت بحس هرم زي من هاللو سوسخي أنت تبهيلو كالي سبتوسيهو تداوي لم يمزوس خونا ليتنك أترن دق أستخل أن نيرة أو أي حد نيرة حسابي كاوس دولار وسيخ مستمهلا أنا ترى جيت أبعلس دولة بلاد يقال خص كنني سيراميك ما مكفافل الناس وخانا ناي ولك أسوات هلو
كاوس وسيخو عبز خنا بوتا كلتا بوتا خيرنا وسيخو زشل 580 زنبرة نفشن 700 ديو كاو حنت مكافليت نيرا اب ايا زلاتني كطيقنا انسانيرات زي طيقوا اب اجن زي وسخا صنيحو كاغطامانا منم قرشي نبرنن احواتي علق حناني احوات ينገزينا لي سيراميك مالتي ምክንያቱም اي ارن قرش دمو እናወዳ ያከደለት አሐና ኸበሬ ኸይደለና ካውን በቃ ከዩስኸክ ባልትራን ገዘልክ ይለን አህዋቴ ገዚና ላይ እውነት አህዋት ካሲ ደቅነኻ ማለት እንደ በቃ ቃል ይብለኝ ብቻ እግዚአብሔር አምላካዊ ዘዓቤ እንጀራ ሀበና ዓው ደረጃ ይጽሐየን ሐሳብ ልበን ይስመረልን አህዋቴ መርዓለይ ደቃ ቤት ወይ በጣም ጥዕማት በቃ ኸማይ ዚ ሆናሲ እንደይ አነስ ታይም ይخلكم انا ابز حش عد نيره من ما يغور كلن ግን ሳተል ካባይ ብላዕለ ኮይነን ይሕግዛኒ እግዚአብሔር ያበልና አህዋተ እየን በቃ ጅ ኸይት ጨናና አስልክ ታሪክ ክትውና ያኺለን ከይخبر ምሳና ዘለ ገንዘብ ጌርክ ግዝ ኢለን አህዋተ እየን ገዚና ለይና ከማይ ዝበላ ከምናቴ አህዋት ዝበላ አህዋት ይሃኩም ይخلكم ዝፈቱ ደቃ ቤት ወይ ቲ አላቱም ባዕለቱም ብርትዓም ባዕለ ጅኹ ማለት ባዕለ ኮይኑ እናውዚ ሰራሚክ ናጻዓናይና አጋጣሚ ኮይኑ ልክ ኸይናስ ንዓይክ ሸጠለይ መሰለስ ደውል ሰራሚክ ወሲኹ ዲገለ ይልወስ ወሲኹ ተባሂል ንዓይክ ይወስኻ ግን ሄውኒ ሓዘ ግን እዚ ብሽን 580 ገዚናዮ ሓዘ ዋጋ ክንደኒ ተልኩምኒ ኣብ ኖርማል ግለሰብ ተኸይኑ 700 ኣብ ዓውይ መከፋፈል ተኸይኑ ደሞ 580 ሕጽር በዘለን 10 قرش ልዩነት ብሽን 700 ገርኩም ሓዝዎ በዘይ ትራንስፖርት እዩ እና ከምዚ መስል ናይ ሰራሚክ ሕብር ምርጫ ደሞ እዚኔ መሪጸ ካሜራ ብዙሕ ይረአን ዘሎ እና ኩሉ ናይ ውሽጢ ዓዲ ዘሎ ኣብ ዓድዋ ናይ ውጪ የለን ናይ ውሽጢ ዓዲ ዘሎ ያቱም ናይ ውጪ ብጣዕሚ ይኽባር ወላ ተምጽወሲን ተም ሃፍታማት ድርጅት ዘስርሑ ባዕሉ ኣይገዙን ክባር ብጣዕሚ እና ካፍት ናይ ውሽጢ ዓዲ ኢና ገዚና ናይ ሽንት ቤት ይኹን ናይ በራንዱ ናይ ግዛዕምዙ ናይ ውሽጢ ዓዲ እዩ ሳሎንና መደቀሲ ሰርቪስ ብንትን በሰራሚክ ክሽነና በራንዳ ደሞ በማተኔላ ዝብሃል ኢና ገዚና ሉን ለኩም ከራታቴ ብቻ ቆንጆ ሰራሚክ ይን እንግዲህ አውዚንሆ እቲናዩ ማለት እዩ ማይ ይወቅዓለን ድኽባላሽሪ ባላሽን ይፈልጥ ማመጥ ስለዘይብና አውዚና አሚጥና የነ ክብራት ሕዋቲ ተሐለኩም ይፈቱ ገንዘብ ዘለኩም ባንኪ ገዚኹም ተጠቀሙ ገንዘብ ባንኪ እርሽኻ حاويفካ منبر በቃ ኪሳራ እዩ ስለዚህ ገዚኹም ተጠቀሙ ሁለኩም ይፈቱ ናይ ሰራሚክ ሕብራ ከምዚ አይመስላ ዘነሽን ትዊት ይንዝራያኹም ዘሎ ማለት ያው እዚ ከዓን እንግዲህ አባ ገብርሃና መሲላ ማይናስ ተኸየብ ዝኒ ቁር ከይመስለኩም ኮበርታ ጌራ ናይ ዓዳ ዓረብ ሒዘ ይዝመጻኹ ዩኒፎርም ጌራ አውዚ ኮምፕላሰን ይብልዎ እንሳተን ኮምፕላሰን ጌራ ሚልሱን አና ከዓኒ ናይ ዓዳ ዓረብ ዩኒፎርም ጌራ ንሰዓትን ክሰርሕ ይውዕል ማየስት ምናምን بطعم يزكى خلني رسحات مالتي سمين تجلس لازم نتركها أونجايو الناوزي كبر تاجيرة بقى حنا يمثل دق عبيد واي إننا ناي شنتريت سيراميك زي ماريس أدنزز ليه سعدا نيرو جن سعدا نشنتريت هاي مرز كوان سعدا نجزاهم أي تمرزوا نعينهم دس كلكم يجن رسحات أي خالن بس أنت عم رسحات أي خالن إنها يا ونيلو ما أنتي زي أتمثل فيديو نابتشا كرات حواتي كم تازلكم يا أرسل لكم ولا زخاني هنا حاجة زي ما أمضي كلكم تفوتوا أحد كم معلتنا معلتيز والسخزان لما تتأملوا كلكم يفوتوا فيديو زي أتمثل نيراس كعبيد في الزمن السخاتات لكمني كابل بنا مسكم كيه لايك شير سبسكرايب مقبردومو أي ترسعوا زي نايس هالو المرق أسجل دومو زنزراهم وانيان مالتيو زي أنا ما يكستخلهم